بی ایس او ءِ راہشوناں پریس کانفرنس ءَ تران کنان ءَ گوشتگ کہ بلوچستان جتائیں سیاسی، چاگردی ءُ معاشی جیڑہانی آماچ ایں۔ ایشی ءِ اثرات ورناہانی سر ءَ کپتگ۔ 2024 ءِ گچین کاری ءَ پد جاور گیش نگیگ آں۔ بے روزگاری ءِ سبب ءَ ورنا شپوکی کنگ ءَ مجبور آں۔ سرکار ہچ وڑیں گامگیج زورگ ءَ نہ انت۔ بلوچستان قدرتی گواجن ءَ چہ سرچکار ایں، بلے بلوچستان ءَ ٹیلنٹ ءِ ہم ہچ وڑیں کمی نیست۔ بلوچستان ءِ بنشہر کوئٹہ ءَ ابید خضدار، تربت ءُ گوادر ءُ ایدگہ دمگاں وڑ وڑیں ٹیلنٹ گندگ ءَ کیت ءُ جتائیں پڑانی پوزیشن ہولڈر آں۔ اوستہ محمد شہر ءِ دمگ حسین آباد ءَ گندگی ءُ تالاب ءِ بدیں بو ءِ سبب ءَ چک نادراہ بوگ ءَ آں۔ مہلوک ءِ گوشگ انت کہ شہر ءِ گنجان آبادی دمگ ءَ گندگی تالاب ساپ کنگ ءِ کجام ہم پارکے کارمرز کنگ نہ بیت، دانکہ مہلوک ءَ چہ بدیں بو بہ رکیت۔ میرپور خاص ءَ دزی، ڈونگی ءُ قبضہ گیری ءَ ہمک روچ گیش بوان انت۔ میرپور خاص ءِ دو چاگردی راہشون ایڈوکیٹ واجد ءُ گانجی رانو بیل دزی ءُ ڈونگی ءِ سرا توار چست کنگ ءِ سرا پولیس ءَ دزگیر کتگ آں۔ آہانی سرا لٹ ءُ کوٹ کنگ بوتگ۔ آہانی دزگیری ءِ ہلاپ آہاں انتظامیہ ءِ ہلاپ ٹاؤن تھانہ ءِ دیما نندانک جتگ۔ نواب شاہ ءِ نزیک یونین کونسل مزرہ فرخ بیگ ءِ نام ءَ جاہمنندی بنکی آسراتی نہ بوگ ءِ ہلاپ ءَ زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوک ءَ گوشتگ کہ مارا ہچ وڑیں آسراتی رسگ ءَ نہ انت، پمیشکا ما زہرشانی ءَ لاچار ایں۔ شہداد کوٹ ءِ مہلوک ءِ واستہ سفری آسراتی ہم مزنیں جنجالے جوڑ بوتگ۔ اے وہد ءَ شہر ءَ یک خاصیں ٹولی مافیا ءِ دروشم ءَ ویگن بس مافیا جوڑ بوتگ۔ آ وتی مرضی ءِ کرایہ مسافر ءَ گرنت، چریشی سبب ءَ سفر کنوکیں مردم پریشان آں۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ مصنوعی ذہانت، اے آئی، ءِ موثر کارمرز ءَ چہ پاکستان ءِ ڈیجیٹل معیشت ءُ قومی ترقی ءَ نوکیں جدت رستگ۔ مزن وزیر ءِ سروکی ءَ مصنوعی ذہانت ءِ دیمروی ءِ درگت ءَ دیوانے بوتگ۔ دیوان ءَ ڈیجیٹل معیشت ءَ وسعت دئیگ ءِ سرا اہمیں فیصلہ کنگ بوتگ۔ مزن وزیر ءَ گوشتگ کہ حکومت آئی ٹی ءُ مصنوعی ذہانت ءَ ترجیحی بن ءَ دیمروی دئیت۔ نائب مزن وزیر اسحاق ڈار ءَ مصر ءُ آذربائیجان ءِ وزرائے خارجہ ءَ گوں ٹیلی فونک رابطہ کتگ۔ ہمائی تہا غزہ ءِ صورتحال ءُ مشرق وسطی برجاہ کشیدگی ءِ سرا تفصیل ءَ تبادلہ ہیال کناں۔ درستیں راہشوناں خطہ ءِ تہا امن ءُ استحکام ءِ کوشش برجاہ ایر کنگ ءِ سرا تفاق کتگ۔ پی ٹی آئی ءِ راہشون سلمان اکرم راجہ ءَ گوشتگ کہ ما وتی شہداں گوں ہمکوپگ ایں، ناشرکاری ءِ جڑ باز مضبوط ایں، خیبر پختونخوا ءِ صوبہ 40 سال ءَ چہ ہون رچگ ءَ ایں۔ ما زانیں کہ ناشرکاری یک روچی پیداوار نہ انت، ما پاکستانی ایں، مئے توار ہم اشکنگ بہ بیت۔ شما آئین ءُ قانون ءَ پروش ات، این ایف سی ایوارڈز ءِ زر نہ رستگ۔ وزیر منصوبہ بندی احسن اقبال ءَ گوشتگ کہ صاف گوات ءِ کمی لاہور ءَ ہوار کراچی، فیصل آباد ءُ پشاور وڑیں شہر ءِ واستہ ہم جیڑہ جوڑ بوتگ کہ حکومت ایوک ءَ اسموکنگ ءُ ماحولیاتی بدلی ءَ ٹہینت نہ کنت۔ صنعت ءُ شہری ہم ذمہ واری زورگ کپیت کہ صنعتی پڑ ءَ گرین ٹیکنالوجی ءِ سرا عمل کنگ لوٹیت دانکہ آلودگی کم بہ بیت۔ پی ٹی آئی ءِ راہشون جنید اکبر ءَ گوشتگ کہ جیڑہانی گیش ءُ گیوار ایوک ءَ مذاکرات ءَ چہ ممکن انت۔ آئی ءَ گوشتگ کہ اے پنجاب نہ انت، عوام ءَ گوں گپ کنگ ءَ چہ معاملات دیما رونت۔ پارٹی ءَ آئی ءِ سوبمند جوڑ کنگ ءُ فاٹا ءَ سر وزیر آرگ ءِ مول ءُ مراد قبائلی دمگ ءِ محرومی ءِ ازالہ انت۔ بنجاہی وزیر تعلیم ڈاکٹر خالد مقبول صدیقی ءَ گوشتگ کہ حکومت ءَ بوگ ءَ ابید وتا اپوزیشن ءَ نندوک محسوس کن، ایوان ءَ بدلی ءِ ضرورت انت، ادا دہکان ءِ نمائندگی جہانگیردار کنگ ءَ انت۔ 18 ترمیم ءَ پد بنکی وانگ ءُ زانگ صوبہ ءِ دستی داتگ، چوشکہ ملک ءَ 15 کروڑ ورنا آبادی ءِ اثاثہ جوڑ کت کنت۔ بنجاہی وزیر اطلاعات عطا تارڑ ءَ گوشتگ کہ بانی پاکستان تحریک انصاف ءُ آئی جماعت ناشرکارانی ہرچ فورم ءِ سرا حامی بوتگ ءُ باز مردم خیبر پختونخوا ءَ قیام امن ءَ رکاوٹ بوگ ءَ انت ءُ کے پی اے کابینہ ءِ ٹمبر ءُ درگ مافیا شامل انت۔ لاڑکانہ ءِ نزیک امبر روڈ ءِ سرا دو موٹر سائیکلانی نیام ءَ تصادم بوتگ۔ ویل ءِ نتیجگ ءَ سئے مردم بیران ءُ یکے ٹپی۔ بیران بوھوکیں مردم ءِ پجار 25 سالہ ذوالفقار علی جھڑو، 20 سالہ اویس احمد جھڑو ءُ 23 سالہ انتظار شیخ ءِ نام ءَ چہ بوتگ۔ گوستگیں یک روچے نیام ءَ اسلام آباد ءَ ڈینگی ءِ 26 کیس رپورٹ کنگ بوتگ۔ شہر ءَ ڈینگی پھیلاؤ دارگ ءِ واستہ کاروائی برجاہ۔ ضلع انتظامیہ ءِ ردا گوستگیں 24 کلاک ءِ نیام ءَ اسلام آباد ءِ کوچگی دمگاں ڈینگی ءِ 12 نادراہ رپورٹ بوتگ، ہما کہ اسپتال ءَ زیر علاج انت۔ ڈینگی ایس او پیز ءِ ہلاف ورزی کنوکانی ہلاف ترندیں کاروائی کنگ بوھگ ءَ انت۔ بنجاہی جان سلامتی ءِ وزیر مصطفی کمال ءَ گوشتگ کہ دنیا پاکستان ءَ گوں کاروبار کنگ لوٹیت، مارا ایشی ءَ چہ فائدگ چست کنگ لوٹیت۔ کراچی ءَ مراگش ءَ چہ تران کنان ءَ آئی ءَ گوشتگ کہ عوام ءِ نمائندہ ءَ یک ءَ 6 ماہ ءَ چہ وزارت سنبھالتگ، بلے مردماں آئی ءَ چہ 60 سال ءِ جیڑہ گیش ءُ گیوار لوٹیت۔ بنجاہی تہی کارانی وزیر محسن نقوی ءَ ڈی I Khan ءِ پولیس ٹریننگ سینٹر ءِ سرا خوارجی ناشرکارانی ارش ایر جتگ ءُ شہید بوھوکیں ہفت پولیس اہلکاراں خراج عقیدت پیش کتگ۔ محسن نقوی ءَ گوشتگ کہ پولیس اہلکاراں ناشرکارانی ارش بے سوب جوڑ کنان ءَ شہید بوتگ۔ چیئرمین پیپلز پارٹی بلاول بھٹو زرداری ءَ زالبول ءِ میان استمانی روچ ءَ وتی کلوہ ءَ گوشتگ کہ پاکستان ءَ ہوار دنیا ءَ زالبولانی حوصلہ ءُ ثابت قدمی ءَ خراج تحسین پیش کناں۔ زالبول مئے فخر ءُ مستقبل اَنت۔ ہمک زالبول وانگ ءُ زانگ، جان سلامتی، تحفظات ءُ برابری ءِ موہ دئیگ پیپلز پارٹی ءِ مشن ءِ حصہ اِنت۔ دری کارانی کارگس ءِ ربالکار ءَ گوشتگ کہ پاکستان افغانستان ءَ واتوکیں احترام ءَ کن ءُ ناشرکاری ٹہینگ ءِ واستہ تعاون ءُ گپ کنگ ءِ سرا بیسہ ایر کن۔ شفقت علی خان ءَ ہفتہ وار بریفنگ ءَ واضح کتگ کہ پاکستان ءِ کاروائی ءَ ایوک ءَ سیمسری دمگاں ناشرکار گروہ ہاسیں وڑ ءَ کالعدم ٹی ٹی پی ءُ فتنۃ الخوارج ءِ ہلاف مستند انٹیلیجنس بنیاد ءِ سرا کنگ بیت۔ مستونگ ءُ سوراب ءَ چہ نومولود چک ءَ ہوار دو مردم ءِ لاش برآمد بوتگ۔ تفصیلات ءِ ردا گوستگیں روچ ءَ مستونگ ءِ دمگ چونکی ءَ یک کھنڈری ءَ چہ یک ناشناسیں مردمے لاش رستگ۔ ہمے وڑ ءَ سوراب ءِ دمگ کلی عزیز آباد ءَ چہ کچرا دان ءَ چہ یک نومولود چکے ءِ لاش رستگ، ہما کہ اسپتال ءَ منتقل کنگ بوتگ۔ بلیدہ ءِ دمگ ڈبک اچانک بازار ءَ ناشناسیں سلاہ داریں مردمانی تیرگواری ءَ چہ دادین نامی مردمے بیران بوتگ۔ بنشون ءِ ردا ارشکاراں تیرگواری کتگ، آئی ءِ نتیجگ ءَ دادین بیران بوتگ، وہدے کہ ملزم فرار بوتگ۔ موسم سرد بوگ ءَ ہوار کوئٹہ ءَ گیس ءِ لوڈ شیڈنگ ءَ گیشی بوتگ۔ شہریانی ردا سھب ءُ روچ ءَ گیس پریشر نہ بوگ ءِ برابر انت۔ ہیٹر ءُ گیزر ہلینگ ءَ دشواری بوگ ءَ انت۔ زالبول، چک، بزرگ سارتی ءَ چہ اثرمند بوگ ءَ انت۔ مند ءَ چہ یک مردمے لاش برآمد بوتگ۔ پولیس بنشون ءِ ردا مند ءِ دمگ کوہ ڈگر گوک ءَ چہ رسوکی لاش ءِ پجار مسلم ولد نعمت اللہ سکینہ ہوزئی مند ءِ نام ءَ چہ بوتگ۔ مقتول ءَ کمیں روچ ساری ءَ ناشناسیں سلاہ بندیں مردماں آوار جتگ۔ وزیر دفاع خواجہ آصف ءَ گوشتگ کہ اگاں ناشرکار افغانستان ءَ چہ پاکستان ءَ پترتگ انت، گڑا آہانی پشت پدی کنگ ءُ بیت الکالعدم ٹی ٹی پی ءَ چہ حساب برابر کنگ بیت۔ گڑا آ چاریں افغان طالبان چے گوشاں؟ وتی کلوہ ءَ آئی ءَ گوشتگ کہ افغان حکومت ناشرکارانی بنجل ءِ ہلاس کنگ ءَ ساڑی نہ انت، بلکہ آہانی گیش کمک کنگ ءَ انت۔ کوئٹہ چہ کراچی آؤکیں بولان میل منسوخ کنگ بوتگ۔ ریلوے حکام ءِ ردا بولان میل 9 اکتوبر ءَ چہ کراچی ءَ چہ منسوخ کنگ بوتگ۔ کراچی ءَ ٹرین نہ آہگ ءِ سبب ءَ کوئٹہ چہ روکیں ٹرین ہم منسوخ کنگ بوتگ۔ ریلوے حکام ءَ گوشتگ کہ ٹرین منسوخی ءِ سبب ءَ چہ مسافرانی عدم دستیابی انت۔